روج باش تماشەوان و شۆبینەرên me hêja xelekek nû ji xelekên fêrbûna zimanê holandî ji we re pêşkêş dikim. Di vê xelekê de em ê behsa tîpên dengdar, yên Kurd, yên dirêj bikin, herwiha tîpên pêkhatî di zimanê holandî de ku ev tîp tîpên gelek giring in di elfebêta holandî de. Pêwîst e em hemî jî guhdanê bidin vê xelekê ji ber ku eger wisûdê jê wernegirin û nas nekin ev tîp çawa têne bilêvkirin û xwendin û nê her bikevne şaşîtiya de. Lewma ez dixwazim hinekî guhdanê bidin vê xelekê ji bo xatirê hûn baş fêrî zimanê holandî bin. Tîpên Kurd di zimanê holandî de pênc tîpin. Ew jî tîpên ah, o, î, ü, herwiha tîpa ê. Ez ê ji we re di vê vîdyoyê de li gel nimûneyan di gotinan de bêhnim da ku hûn xwe şik nas bikin herwiha zê dubare bikim du cara. Tîpên dengdar yan jî yên dengkurd di zimanê holandî de ku ji we re dibêjin kurte klank ev in: a, nimûne, als, yan jî man. Als bi wateya eger, man jî yanî mêr. Î, tîpa î wisa Kurd tê bilêvkirin wekû nimûne kînd, kînd, yan jî kîp, kîp. Kînd wate zarok, kîp jî wate mirîşk. Ê, ê, elf. Elf jî di zimanê holandî de wate hejmara yazdeh ye. O, o, wekû nimûne op. Bi kurdî wate li ser, herwiha gotina morxen, morxen wate sibe. Tîpa Kurd ya dawî jî ı, ı. Ev tîp wekû çawa di zimanê Kurdî de tê bilêvkirin, di holandî de jî bi heman şêweyî tê bilêvkirin: ı, ı. Wekû nimûne bus, bus wate pas. Serbarî vêna jî tîpên dengdirêj hene. Dengdarên dirêj di zimanê holandî de ne, ew jî her tîpek ji vana du carî dibe. Yanî tîpa a du cara tê nivîsandin dibe a. Wekû çawa di zimanê Kurdî de tîpeke dengdarî dirêj e: a, a. Wisa tê xwendin. Herwiha tîpa ê. Tîpa ê jî di zimanê holandî de du carî dibe. Dibe tîpeke dirêj. Serbarî vê jî tîpa î ku Kurd e dema tê dirêjkirin li gel tîpa ê. Bi hev re dibe yek tîp tê xwendin û tê bilêvkirin wekû tîpeke dengdarî dirêj dibe î, î. Serbarî wê jî tîpa o, o. Guh bidine min çawa tê bilêvkirin o. Wisa Kurd e. Dema ku dibe tîpeke dirêj, ev tîp du carî dibe. Du cara o tê nivîsandin wekû niha xuya dike li bawe dibe o, o. Tîpeke dirêj. Serbarî wê jî tîpa ı. Wekû çawa di zimanê Kurdî de ı heye, ı. Wekû gotina, wekû nimûne gotina Kurd, ı. Di zimanê holandî de jî heman tîp wisa tê bilêvkirin ı. Lê dema ku dibe tîpeke dirêj dibe ü, ü. Wekû digotina ür, ür. Wate dem yan jî saet. Lana klank ev in: a, a. Aardich, aardich wate rûxweş yan golatîf. O, o. Wekû nimûne ok wate bi Kurdî weke bêje jî. Herwiha wekû nimûne sxol, sxol wate dibistan. Û, û. Wekû nimûne ûr, ûr wate demjimêr yan ku saet. Ey, ey. Wekû nimûne fêl,
فيل واتا جلك. هروها تيبا إي هيا أو جي تيبا كدنگدار يا دريجة لي تيبا كدريجي بيك هاتيا وكو نمونا تيبا إي و إي هردو بهفرتين هردو تيبا كنو دروز دكن أو جي تيبا إي إي اف تيب دريجة وكو نمونا تين هجمارة ده بكردي. او تيبا او جدي تيبا مبيكتي او جي تيبا او يا كورتا هروها اي يا كورتا هردو بهفرا دبنا تيبا او وكو نمونا بوك واتا برتوك. سرباری و تیپین دنگدار جی تیپین پیک هاتی هنه کو جو دو تیمان پیک دنگ کی نو درست دکنو او دنگ جدایه جوا هر 26 تیپین سرکه سمانه هولندی ده. او تیپا پیشن یا دیجی هر دو کورتن لی بهفره دبنا او وکو نمونه پاوزه واتا بهفدان يعني استراحة. او افجي همان دنگا لي جهردو تيبين او و بيكتي هردو تيب بهفرة دي سدبن او وكو نمونا اوت اف هردو تيبين بيك هاتي همان دنگ جواتي درخستن يان تيم بليف كرن لي تيبين وان جودانه. لسر گوتنا اوت دخوازم گورتا رزمانه الفر بينم بير آنين كو اف تيب بدي بداوي بوا لي وكو حرفا تي بليف كرن جبركو رزمانك زماني هولندي ده هي دبيجي هر گوتنا ب تيبا دي بداويته د زماني هولندي ده او تيب دبي يعني ناي خوندن ده افجي رزمانه د زماني هولندي ده. تيبا بيك هات يادن جي دي تيبا تي بيك تي او جي و إيا هردو بهفرة دبنا أي وكو نمونا هاوس او كلاور واتا رنك. اي اف تيب جي هردو تيبين و إي بيكتي هردو بهفرة دبنا اي وكو نمونا كونتاينر تيبا او و إي بهفرة جي دبنا اوي وكو نمونا هوي واتا مرحبا يانكو سلافا. سرباری وان تیپین پیک هاتی کو جه دو تیپان پیک دهات هجمارک تیپین دن جه سه تیپان یان جی چاران پیک دن او جی دنگ کیوای جدا هیا وکو نمونه آی نمونه لسر هاي واتا سلافا یان جی مرحبا او جی. اوی لور تیپا پیشن دو تیپین اونا تیپا دنگداری دریجه لگل تیپا ای یا کورتا هر سه بهفره دبنا اوی وکو نمونه کوی او جی قفصه بعربی یان جی بکردی گرفتارگه اوی اف جی جه هر دو تیپین او وكو تيبا كدريج كو اوجي جدو تيبا بيكتي او و اي لقل تيبا اي دبي اوي وكو نمونا كوية واتا تشيلك دقوتنا كوية داجي لذر تيبا ان داويدا نايب ليف كرن افجي چار تيبين بيك هاتينا وساطينا بكار آنين ايو نمونا ليو واتا شير ايو نمونا نيو
واتا نو. اي اي اف تیپا پیک هاتی جی جو هر تو تیپین ای و ای پیک تی لی تی بلیف کرن و خواندن ای. وکو نمونه میشه میشه واتا کچ. ای ای او جی جو هر دو تیپین ای و یه بکارتی هر دو بهورد بنا ای. هر وها اف تیپا پیک هاتی وکی تیپا بری خواه یا ای کو جی ای و ای پیک تی تو جداهی نابروا دا تونه. وکو نمونه فوربای فوربای. ریزمانک دور ده هیا دما کو ای کو ای و یه تی بلیف کرن دما کو دنابرا تیپا ال و اکده بداویته. وکو نمونه مویلک مویلک یانجی مویلک هنجی و هر دوکا وکو او بکارتینن هنجی وکو ای بکارتینن. مویلک واتا زحمت. دور ده هنکی وکو ریزمان جداهیا بلیف کرنا وید زمان ده هیا. هر وها ده الفابیت هولندی ده چند تیپ هنه دما کو لپای هفتین بشیوه گیدن تینا بلیف کرن. وکو نمونه تیپا سی و ها. هر دو به هورد بنا تیپا خ. واتا زمان هولندی ده دو جارا خی هیا. یک جه تیپا خ کو بکردی ده وکو گه ده بکار آنین. آدن جی او هر دو تیپین سی و هانا کو بهورد بنا خ. وکو نمونه سخال سخال. دو بهتر جاران ده جی او هر دو تیپ ده بنا خ دما کو بری تیپا اس تینا بکار آنین. هروها تیپا اس دما پشتیوینا یه تی وکو تیپا ش تی بکار آنین. وکو نمونه میشه میشه. تیپا ان دما پشتیوی حرفا خ تی او تیپ جی ده زمان هولندی دا ایدی نما تی خواندن یعنی تی نویساندن نابه گوتنه نویسه ده گوتنه دا جبر گوتنه دینه واتا گوتنه نامینه اما وکو ریزمان دما تیپا خ پشتی ان تی یعنی پشتی ان خ تی او تیپا خ نایب کار آنین. وکو نمونه گوتنا رین رین. لور پشتی تیپا ان تیپا خ هیا لی نهاتیا بلیف کرن لی نابه کو ام ننویسن. رین واتا گستیلک. لویده دما کو ام ان بلیف دکن هندک یمو گران دکه یانجی وکو کسکی یعنی دبیولا خودت پوز خودت آخفه. رین رین. ریزمان دما کو پشتی تیپا تی ده گوتنه ده تیپا ای تی کو به ای و ای پیک تی هر سه تیپ به هوره یان کو پیک اوا وکو سی تینه بکار آنین. وکو نمونه فاکانسی فاکانسی. فاکانسی جی بکردی بینوادانا کارا یان کو اجازه یان کو عطلیا یان جی بینوادانا کجی کار. دما کو پشتی تیپا تی جی تیپا ای او بهورتین تیپا تی لوردبه اس. وکو نمونه ستاسیون ستاسیون واتا وستگاه ترینی. شوپیدن هجا از بهینا کون وی ویدیوی به آوائی کی برفره پارو بکن لگل مالباتن خواه لگل دوستو حوالی خواه دا کو بگه بشکی گلکی برفره و خلق جفیده بکه بهینا کو مکاری به خزمت آبکن وی ویدیو دا خلقه کدن هرشار بن.